لكم دينكم ولي دين. صدق الله العظيم. هت هٿ نه گٿو واھ واھ ٿي، تون درس تائين جو داء ڏٺو، آن ماء ڪٺل معصومن جي تن تي امڙ ويء ايذاء ڏٺو. تون صياد جي سنگ دلي تي لک، مان جندڙي ساندي پيرن تي. تون زلفن تي آن ڪلفن تي، تون عيش مٿي مان اسيرن تي، تون ڪيفي اک جي خمار تي لک مان ڳوڙهن ڀري اک نيرن تي. آخري مصرعو آ فقير جو، چيائين ته، ڪٿ راڄ ڌڻي جا روپ عجب، ڪٿ حسن جمال جا ناز نوان، ڪٿ ڏاڍي جي لٺ کي ڏاهه مٿا، ڪٿ پنڻي جي هٿ جا نياز نوان. چيائين ته ڪٿ راڄ ڌڻي جا روپ عجب، ڪٿ حسن جمال جا ناز نوان، ڪٿ ڏاڍي جي لٺ کي ڏهه مٿا، ڪٿ پنڻي جي هٿ جا نياز نوان، بس ڏيندڙ وڏيندڙ ڪنهن نه سڃاتو، رازق جا هن راز نوان، بالا رنگ بهار هزارين، رازق جا هن راز روان، تون پينون پير. گل مسافر آئون پنهنجن ڏي موڪليان پيغام، ماروي حسين. گل مسافر آئون پنهنجن ڏي موڪليان پيغام، متان سرتيون وجهن سنگهارن کي ڪي کڏن سندا خام، ڪوڙي جوڙي قبر هتي روئي ڪجو ماتام، نه ته اباڻن کي اوڳاهي چئي اڳيون ڏيندا الزام، جهلي جهولي جيجل اڳيان جر وهي جو جام، ته ماروي اڄ مري وئي پر سڀ کي ڏيندي سلام، متان ڀينر ڪيو بدنام سانگي منهنجا سنسار ۾. اڄ موڪل ڏي مارڻ وڃان ادا عمر ڄام، زهر ڀانيان زيور تنهنجا طول ويهاڻا طعام، پٽ پوشاڪون ڪونه پائيندس جيترا ڏين تون جام، اڇا اوڍيندس ڪاڻ لڱن تي منهنجي ڪيل ٿي ڪلام، مون هت قابو ڪوٽن ۾ هت مارن ۾ ماتام، اٻاجهه اباڻا اوڳاهي چئي غريب گگدام، ساريندا هوندا صبح شام هاري نير نياز تي. چيس ته منهنجو ماڳ مٽي، هي تنهنجي کاڻ وڻي نه کٽ، تنهنجن مارن ۾ آئون جاليندس ڪين جهٽ، اهي بخمل باسڪا بوسڪي، نه ڪا پائيندس پٽ، اهي آڇ وڃي انهن کي، جيڪي ڄام سمجهين ڄٽ، ڳهن جي ڳالهه آ، مون چري کي ڏي نه چٽ، اهي چانور چورما، ڪوفتا قورما، وجهن ولي کي وٽ، سڪ سانگين جي سوراخ ڪيا، ٿي پيان ڦڦڙن منجهه ڦٽ، آزاد ڪر اوڳاهي چئي، هوندا قريبن ڪو ڪٽ، سرتيون پري ڪري سڏ، پيون گهيري نهارينديون گهٽ، آئون سهي نه سگهندس سٽ، تون دڙڪا نه ڏي دلگير کي. کيس پل پل پڪارين، رڳو رات ڏينهان هنجون ويٺيون هارين، ته ڪيتر به تنهنجي سي نڪري نهارين، وجهي روز روئين سي وارن ۾ واري، ادا ڏر الله گوندي قادر قهاري، روئين روز اکڙيون آ تو تي لازاري. منهنجا مور مارو پٽيندا به هوندا، بد دعائون توکي سي ڏيندا به هوندا، پاڻي وانگي ڳوڙها سي پيندا به هوندا، پر سڪ منجهون ادا اهي مون کي سڏيندا به هوندا. ڪئي تو ڇو پنهنجي هي قيامت آ ڪاري، ادا ڏر الله گوندي قادر قهاري، روئين روز اکڙيون آ تو تي لازاري. وڻن ڪين مون کي تنهنجون محل ماڙيون، سدائين سنگهارن جا وڃن سور ساڙيون، ڪيوئي قيد مون کي هڻي تاڪ تاڙيون، ڀانيان قيد خانو هي تو وٽ ڏهاڙيون، ناهي روح روشن آ اونداهه انڌاري، ادا ڏر الله کون ٿي قادر قهاري، روئن روز اکڙيون آ تو دل آزاري. مارئي چويس پئي عمر بادشاهه تون ته هڪڙو ظالم ٿئين، هتي پرايو ننگ اچي تون جهلي قابو ڪيو جي توکون ائين ظالم بادشاهه ڏاڍو هجي تنهنجي ڌيء جا ڀيڻ ائين قيد ڪري اچي توکي قدر پوي ته پرائي ڄائي ڪيئن قيد ڪبي آ. خبر پو پوئي جي ائين ادا ٿئي مون وانگي نياڻي ڪا جيري جدا ٿئي مون کان تون آن ڏاڍو پر ڏاڍو خدا ٿي بقا هن جهان تي ڪي اڄ تائين ٻڌا ٿي رهي ڪانه رهندي هي ڪائنات ساري، ادا ڏر الا ڪوندي قادر قهاري، روئن روز اکڙيون آ تو دل آزاري. متان موت ماري آ الائي ڇا حياتي، ستايو آ سورن ۽ ڇڏي پئي ٿي ڇاتي، وڍي ائين وڇوڙو جي ڪپي ماس ڪاتي، محمد حسن چئي وڃي ڏسان ڀاء ڀاتي، ته لهي اڃ اکين جي هي وڃي من مونجهاري، ادا ڏر الا ڪوندي قادر قهاري، روئن روز اکڙيون آ تو دل آزاري. وري ٻئي درويش چيو ته جيئن ميوو پچي مند تي ڪر ڌرتي مٿي ڌو، ايئن جوڀن جدا ٿي ار هليو ويندوئي هو، پوء هڻندين هٿ هيڻائي جا نه رنگت رهندئي روح، تون به وٺي وٺ واري سان ساجهر يار صبح، اهو توشو جواني تون متان وڃائين منگي چئي. اچي جيئن اولائتي تي سورج ماڪ مٿا. هاڻي ڏسو هتي ڌنڌ آ، ماڪ پوندي سج اڀرندو ٿي ماڪ ختم ٿي ويندي. هاڻي ان جو خيال آ درويش جو ته جي تون سچ تي هلندين ته براين کان بچي ويندين. اچي جنهن اولائتي جي سورج ماڪ مٿاء، جيئن واري ذرڙا ميڙي وڃي اڏائي واء، ايئن ڪوڙ ايمان جو ٿو سڪائي ڇڏي ساء، تون به کڻي سنگين سچ جي ڪر ويري گهرو گهاء، پوء جرڪائي ڏيندء جهولي توکي قبر ڌرتي ماء، ساجن ات سماء ڪندوئي محشر ڏينهن منگي چئي. وري هڪڙي درويش جو خيال آ. حضرت عشق جي ڳالهه آ پر ستي سر ٿيندا. چئي پيو توکي خبر ناهي مان عشق آهيان، پنهنجي مرضي جو مختيار مان آهيان، هڪ حسن اڳيون بي وس آهيان نه ته سڀني تي ته سوار مان آهيان. هاڻي جي چئبو آ تون جو سڀ تي حاوي آن، تون ڪٿي رهندو آن، ڇا کائيندو آن، ڇا پيندو آن، هاڻي پنهنجي آڊريس پيو ٻڌائي. ته گوشت غذا آهي منهنجي، پاڻي خون مان پيئندو آهيان، پڪو پتو آهي منهنجو، حسن نگر ۾ هوندو آهيان، سونهن سواء موت آ منهنجو، هردم ڏسي جيئندو آهيان، سور ۽ صدما ڪم آ منهنجو، ڏک هميشه ڏيندو آهيان، جنهن مڇيون مارايون سي شوق منجهون، اهو ڄام ڪلهي تي ڄار مان آهيان، توکي خبر ناهي مان عشق آهيان، پنهنجي مرضي جو مختيار مان آهيان، هڪ حسن اڳيون بي وس آهيان. نه ته سڀني تي ته سوار مان آهيان. وري جي تو نه ٻڌو وا سسي جي، جڏهن سيني سڪ سمائي هيس، اڻ ڄاڻ اڪيلي عورت هي، به منهنجي رهن مائي هيس، توڙي اوکا پنڌ پهاڙن جا، ته به وات پنهل جي وائي هيس، پوء به هڪ قدم نه پوئتي هٽي، ڪيڏي مشڪل آئي هيس، ڇا ڪيچ جو والي ڪپڙا ڌوئي، اهڙو ئي ڪردار مان آهيان، توکي خبر ناهي مان عشق آهيان، پنهنجي مرضي جو مختيار مان آهيان. هڪ حسن اڳيون بي وس آهيان، نه ته سڀني تي ته سوار مان آهيان. وري چيائين ته اوکا سوکا طور طريقا سيکارڻ وارو مان ئي آهيان، سڪ سڄڻ جي جيء جهوري ۾ جهورڻ وارو مان ئي آهيان، ائين آڌي رات ڪنن ۾ ڪڙڪا اٿارڻ وارو مان ئي آهيان، وري ڪچي گهڙي تي قرب منجهون ائين تارڻ وارو مان ئي آهيان، ير جنهن سهڻي ٻوڙي سير ۾. اهو سر کان پاڻي تار مان آهيان، توکي خبر ناهي مان عشق آهيان. سکيو ۽ هي ساز وڄائڻ سکيو. جڏهن ساز وڄائي ڪاريگر ٿي ويو. هڪڙي رستي سان اچي پيو، ڏسي ته هڪڙي وڻ جي مٿان آنڊو هڪڙو پيو آ، جيڪو هوا تي لڏي ٿو، وڄي ٿو، وڻ سارا ان کي سجود ڪن ٿا پيا. اهو کڻي انهي مان تند ڪڍي سرندي ۾ وڌائين. هاڻي هي وڄائڻ جڏهن لڳو جاٿي.